الله جي محبوب کي دروازي تي انتظار ڪرڻو پئي. واھ ابوبڪر صديق تنهنجي عظمتن جو ڪير مقابلو ڪندو. جڏهن جناب صديق اڪبر اها ڳالهه ڪئي منهنجي سائين جي والضحيٰ واري چهري تي مرڪ اچي وئي ۽ مديني جي مير فرمايو ابوبڪر رب جو حڪم اچي ويو اڄ مڪي کي الوداع ڪرڻو آ اڄ هجرت واري رات آ اڄ مديني جي طرف سفر جو آغاز ڪرڻو آ. چئي ٿو لبيڪ و سعديڪ يا رسول الله سائين ابوبڪر حاضر آ مان ڏي توجه ڪجو مسلمانو ڪتابن ۾ اچي ٿو جناب صديق اڪبر سائين کي فرمايو سائين بس ٿوري دير مونکي ڇڏيو مان آيم ٿوري دير ڇڏيو مان آيم جناب ابوبڪر صديق گهر آيو گهر ۾ جيڪا به درهم پيا ها جيڪا به دينار پيا ها درهم دينار اڳي پئسو اهو هلندو هو اهو کڻي اهڙي ڪنهن ڪپڙي ۾ وڌائين ان ڪپڙي کي بند ڪيائين ٻاهر آيو چيائين سائين ابوبڪر حاضر آ سائين هلو سائين هلو ماري توجه ڪجو مسلمانو مان ساٿين کي چوندو هان ۾ ان هجرت واري رات منهنجي سائين جناب علي المرتضيٰ کي سڏي ڪري منهنجي سائين جناب علي المرتضيٰ کي پنهنجي بستري تي سمهاريو، پنهنجي بستري تي آرامي ڪيو، منهنجي سائين جناب علي المرتضيٰ کي چند ماڻهن جون امانتون ڏنيون، منهنجي سائين انهن ماڻهن جا نالا ٻڌايا، علي! هنن هنن ماڻهن تائين امانتون پهچائي ڪري پوء تون مديني جي طرف سفر شروع ڪجانء. مسلمانو جملي کي ضايع نه ڪجو. سهڻي علي کي سڏڻ وارو منهنجو سائين، سهڻي علي کي بستري تي سمهارڻ وارو منهنجو سائين، سهڻي علي کي امانتون ڏيڻ وارو منهنجو سائين، سهڻي علي کي انهن ماڻهن جا نالا ٻڌائڻ وارو منهنجو سائين، سهڻي علي کي هجرت جي تلقين ڪرڻ وارو آمنه جو لال. او مسلمانو! جملي کي ضايع نه ڪجو. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو. ته هجرت واري رات جڏهن منهنجو سائين جناب ابوبڪر صديق جي دروازي تي آيو، مان پنهنجي وجدان ۾ هيئن چوندو هان ڄڻ رب جناب ابوبڪر صديق کي فرمايو هوندو، ابوبڪر! مان رب ڪريم تنهنجي حوالي امانت ٿو ڪيان، اها امانت دنيا واري ناهي، اها امانت ڪائنات جو سردار نبي آ. نعري تڪبير مصطفيٰ کا هم سفر مصطفيٰ کا هم سفر. ابوبڪر امانت مان الله تو حوالي ڪيائين امانت وڏي قيمتي ٿئي وڏي قيمتي ٿئي اڄ تنهنجو امتحان آ امانت داري جو اڄ تنهنجو امتحان آ ديانت داري جو اڄ تنهنجو امتحان آ سچائي جو. ابوبڪر پريشان نه ٿجانء. ابوبڪر فڪرمند نه ٿجانء، ابوبڪر غمگين نه ٿجانء، لا تحزن ان الله معنا مان الله توسان گڏ هان. ڏاڍا ٿا چئو سبحان الله، اڄ سبحان الله محبت سان. الله اڪبر. جناب صديق اڪبر پئسا کنيا، درهم دينار، متان سائين جن کي ڪنهن شيء جي ضرورت پئي، متان رستي ۾ پئسي جي ضرورت پئي، گهر ۾ ڪجهه به نه ڇڏيائين، سڀ ڪجهه کڻي سائين جن سان روانو ٿي ويو. هاڻي سهڻي ابوبڪر جو پيء ابو قحافه مسلمان ڪو نه ٿيو هو، اکين کان نابينو هو. اکين کان ڇا هو ابا؟ نابينو هو. صبح ٿيو خبر پئي ته منهنجو پٽ ويو پنهنجي يار سان. ابا ابو جو ڪاوڙ جي پٽ تي پوء رڙيون ٻڌيون اٿو نه؟ ها سائين، الله خير ڪري. اهي رڙيون به رحمت واريون هونديون آهن، پريشان نه ٿيو ڀاء. ها اهي رڙيون به رحمت واريون هونديون آهن. ها چيائين ته مون ابوبڪر ويو پنهنجي يار سان، سمورا پئسا کڻي ويو، نه ڪو درهم ڇڏيائين نه ڪو دينار ڇڏيائين، اسان ڇا کائينداسين؟ اسان کي ڪنهن جي آسري ڇڏي ويو آهي؟ هي ابو قحافه جون رڙيون. مان ساٿين کي چوندو هان ته ابو بڪر ته ابو بڪر هو پر ابو بڪر جي اولاد به ابو بڪر جي اولاد هئي. سبحان الله چئو ته توکي ٻڌايان نه. حضرت اسماء بنت ابي بڪر ۽ حضرت عائشه بنت ابي ڏسو ته ڏاڏو چپ ئي نٿو ڪري. ننڍڙيون هون اڃا، چيو هاڻي ڇا ڪجي؟ انهن به ڪپڙو کنيو. اوهان سمجهو ٿا نه؟ ڪپڙو کنيو، پٿر کنيو، پٿر ائين جيڪي اسٽائل هوندا آهن درهمن وانگر ۽ دينارن وانگر انهن ۾ وڌئون ڪپڙي ۾، بند ڪيائون ڪپڙي کي، آيون ڏاڏي وٽ، ڏاڏا! ڇا ٿيو اٿئي؟ هي ابو گنج ڇڏي ويو آ، وڏو مال گهر ۾ پيو آهي، هي ڏس، هي ڏس، هي ڏس، آهي نه؟ چيائين ها هي ته پيو آ مال، اکين کان ته نابينو هو. آهي؟ چي پوء ڇو پريشان ٿيو؟ چي ڀئي ڪيئن ٿا چون ته سڀ ڪجهه کڻي ويو؟ چي ڪجهه نه کڻي ويو آ، سڀ ڪجهه ڇڏي ويو آ. सुभान अल्लाह, मोहब्बत सां था चओ यार। सहाबे पाक मुस्तफ़ा को हक ने क्या जिगर दिया, सहाबे पाक मुस्तफ़ा को हक ने क्या जिगर दिया कि बहर दीन बेधड़क सबने मालो जर दिया, किसी ने निस्फ घर दिया, किसी ने सुल्स जर दिया, मगर आयशा के बाब ने दिया तो इस कदर दिया, खुदा के नाम के सिवा जो कुछ था ला के धर दिया। अबू बकर सिद्दीक तुझे अज़मतुनि जो केरु मुक़ाबिलो कंदो। अल्लाहु अकबर कबीरा। ॻाल्हि निकिती आहे त बयानु कंदो हलां। ओ तंगवाणीअ जा ग़यूर मुस्लमान, जॾहिं मेराज वारी राति मुंहिंजो साईं जनाब जिब्राईल अलैहिस्सलाम सां गॾिजी करे ज़मीनुनि खां आसमाननि ते वियो हो। पहिरियों आसमान, ॿियो आसमान, टियों, चोथों, पंजों, छहों, सतों आसमान मुंहिंजे साईं जन्नत जो सैर कयो। आमिना जे लाल जहन्नम खे ॾिठो, मुंहिंजे साईं सिदरतुल मुंतहा क्रॉस कयो, मुंहिंजो साईं रब ज़ुल जलाल जे अर्श ते आयो। जॾहिं आमिना जो लाल मोटे पियो, जनाब जिब्राईल अलैहिस्सलाम मुंहिंजे साईं सां गॾु आ। मुंहिंजे साईं फरमायो, ओ जिब्राईल, मां मोहम्मद करीम जे मथां रब जा तमाम वॾा एहसान, तमाम वॾा एहसान, जंहिं रब मां मोहम्मद करीम खे मिसकीननि जो मददगार बणायो, यतीमनि जो यार बणायो, ग़रीबनि जो ग़मख़ार बणायो। ओ जिब्राईल, रब जा तमाम वॾा एहसान, जंहिं रब करीम मां यतीम खे इमामुल अंबिया बणायो, ख़ातमुल अंबिया बणायो, ख़ातमुर रुसुल बणायो। ओ जिब्राईल, रब जा तमाम वॾा एहसान, जंहिं मां यतीम जे मथे ते ख़त्मे नबुव्वत जे ताज खे सजायो। ओ जिब्राईल, अॼु त वॾा एहसान थी विया, अॼु त वॾा थोरा थी विया। मां मोहम्मद करीम रब जा थोरा लाहिण त परे जी ॻाल्हि आहे, पर क़यामत जे सुबुह ताईं ॻाए बि कोन थो सघां। जिब्राईल, अॼु अर्श अर्शनि खां फर्शनि ते वञा थो, आसमाननि खां ज़मीनुनि ते वञा थो। मां मोहम्मद करीम जे ॻाल्हि जो केरु यकीन कंदो? मां मोहम्मद करीम जी ॻाल्हि खे केरु तस्लीम कंदो? मां मोहम्मद करीम जी ॻाल्हि जी केरु तस्दीक कंदो? ओ तंगवाणीअ जा ग़यूर मुसलमान, जनाब जिब्राईल मुंहिंजे साईं जे ख़िदमत में अर्ज़ कयो, चए थो, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए अल्लाह जा रसूल, परेशान न थियो, फ़िक्रमंद न थियो, ग़मगीन न थियो। साईं धरतीअ ते तव्हांजे मेराज जी सभ खां पहिरियां तस्दीक करण वारो अबू कुहाफ़ा जो पुटु अबू बकर हूंदो। तकबीर, शान रिसालत, ख़त्म नबूवत, शान सिद्दीक अकबर। मुंहिंजो साईं जॾहिं मके पाक पहुतो, अब थकिया त न आहियो न? हा साईं, भला आख़िरी आख़िरी ॻाल्हि जो बयानु कयां, नमाज़ बि पढ़णी आहे, मारे तवजो कयो। किताबनि में अचे थो, जनाब अबू बकर सिद्दीक मुंहिंजे साईं जी ख़िदमत में आयो, अदब सां वेठो, गोॾा भञी। तव्हां मुर्शिद जे साम्हूं वेंदा हो, उस्ताद जे साम्हूं वेंदा हो, वॾे अदब ऐं एहतराम सां वेंदा हो न? हा साईं, हा, अदब एहतराम लाज़िम आहे, लाज़िम। उस्ताद जो, मुर्शिद जो, इमाम जो, वॾी उमिरि वारे जो, सम्झो था न भा, अदब लाज़िम आहे, लाज़िम। हा, जनाब सिद्दीक अकबर आयो, अदब सां गोॾा भञी वेठो। अहादीस मुबारक जे किताबनि में अचे थो, जनाब अबू बकर सिद्दीक जूं अखियूं झुकियल हुयूं, अखियूं झुकियल हुयूं, साईं खे ॾिसे न पियो, अदब सां हेठि कयूं वेठो। मुंहिंजे साईं फरमायो, अबू बकर। चयो, लब्बैक या रसूल अल्लाह। अबू बकर, राति जिब्राईल मां मोहम्मद करीम जी ख़िदमत में आयो। सुणे अबू बकर फरमायो, सदक़त या रसूल अल्लाह, ए अल्लाह जा रसूल, तव्हां सच था चओ। अखियूं झुकियल आहिनि। अबू बकर, जनाब जिब्राईल अलैहिस्सलाम राति मां मोहम्मद करीम जे सीने खे चाक कयो। चए थो, सदक़त या रसूल अल्लाह। अबू बकर, जिब्राईल मां मोहम्मद करीम जी दिलि खे सीने खां ॿाहिरि कढियो। चए थो, सदक़त या रसूल अल्लाह। चए थो, अबू बकर, इहो सॼो मंज़र मां मोहम्मद करीम पंहिंजे अखियुनि सां ॾिसां पियो। सुणे अबू बकर जो अखियूं उअं ई झुकियल आहिनि। चए थो, सदक़त या रसूल अल्लाह। अबू बकर, جبرائيل مان محمد ڪريم جي دل کي ڌوتو. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، جبرائيل رب جي طرف کان آسمانن کان انوارات کڻي آيو جيڪي منهنجي دل ۾ وڌائين. چئي ٿو صدقت يا رسول الله. چئي ٿو ابوبڪر، پوء جبرائيل اها دل مان محمد ڪريم جي سيني ۾ رکي. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، پوء جبرائيل مان محمد ڪريم جي سيني کي بند ڪيو. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، جبرائيل جنت جي سواري براق ڪاهي آيو هو. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، مان محمد ڪريم جنت جي سواريء تي سوار ٿيم. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، مان مڪي کان مديني پهتم. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، مديني کان بيت المقدس آيم. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، رب پنهنجي قدرت سان بيت المقدس ۾ پنهنجن سمورن نبين کي جمع ڪيو هو. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، رب مان محمد ڪريم کي سوا لک نبين جو امام بڻايو. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، سفر شروع ٿيو. پهرين آسمان تي پهتم، ٻئي تي پهتم، ٽئين تي پهتم، ستين آسمان تي پهتم. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، مان محمد ڪريم را جنت جو سير ڪري آيو هان. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، مان محمد ڪريم جهنم کي ڏسي آيو هان. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، مان محمد ڪريم سدرة المنتهيٰ تي پهتم. چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، نوري مخلوق جو سردار جبرائيل بيهجي ويو، مان محمد ڪريم اڪيلو اڳتي ويم، چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، مان رب جي عرش تي آيم، چئي ٿو صدقت يا رسول الله. ابوبڪر، جڏهن رب جي عرش تي آيم، سمورا پردا هٽي ويا، هيڏانهن رب الرحمان هو، هيڏانهن آمنه جو لال هو. ڏاڍيان ٿا چئو سبحان الله. چئي ٿو صدقت يا رسول الله صدقت يا رسول الله صدقت يا رسول الله. اتي جناب ابوبڪر صديق فرمايو اشهد انک نبي حقا اشهد انک نبي حقا. سائين ابوبڪر گواهي ٿو ڏي توهان الله جا سچا نبي هو توهان الله جا سچا نبي هو توهان الله جا سچا نبي هو. تڳواڻي وارا جملي کي ضايع نه ڪجانء. جڏهن سهڻي ابوبڪر اهي لفظ چيا اشهد انک نبي حقا، فوراً منهنجي سائين فرمايو اشهد انک صديق حقا. اڄ سبحان الله محبت سان چئي ته ڏي. مديني جي مير فرمايو اشهد انک صديق حقا. ابوبڪر اڄ مان محمد ڪريم گواهي ٿو ڏيان ته تون سچو صديق آن. الله. نعري تڪبير شان صديق اڪبر شان اهل بيت شان صحابه. جس کو صديق هي خود خدا ني ڪها اور صديق هي مصطفيٰ ني ڪها يون هي صديق مرتضيٰ ني ڪها اور صديق. سب اولياء ني ڪها مين ڀي ڪهتا هون صديق صديق هي جو نه ماني صديق ڪو وو زنديق هي زنديق هي. الله اڪبر ڪبيرا جناب ابوبڪر صديق ٿو فرمائي انهن مشرڪن سيده ناهيد رضي الله تعالي عنها کي وارن کان پڪڙيو پاڻي ۾ گهڻو غوطو ڏئي ڪري جڏهن ٻاهر ڪڍيو سيده ناهيد رضي الله تعالي عنها زبان سان چوڻ لڳي الله احد الله احد الله احد هيڏانهن سيده ناهيد رضي الله تعالي عنها جي نياڻي بيٺي آ الله اڪبر ڪبيرا جڏهن نياڻي اما کي ڏٺو اها نياڻي چوڻ لڳي الله احد الله احد الله احد جناب صديق اڪبر ٿو فرمائي اهي ڪافر ان نياڻي جي قريب آيا ان جي زبان کي ٻاهر ڇڪيو لوهه گرم ڪري ان جي زبان تي ڏنب ڏنو ڏنب ڏيڻ لڳا جڏهن زبان کي ڇڏيو ان نياڻي جي زبان مان وري نڪتو الله احد الله احد الله احد. او تنگواڻي وارا جناب صديق اڪبر فرمايو او ظالمو او جابرو او عامرو انهن جو ڏوهه. ڪهڙو؟ هنن جو ڏوهه اهو آ، هي چون ٿيو، الله اڪيلو آ، الله اڪيلو آ، الله اڪيلو آ. ان جي ڪري ظلمن جي انتها ٿي وئي آ، جبرن جي انتها ٿي وئي آ. مان ابوبڪر صديق هاڻي برداشت نه ڪندو. توهان زبان سان ڳالهايو، گهڻي رقم وٺندؤ، اڄ زبان توهان جي هوندي ۽ پئسو ابوبڪر صديق جو هوندو. ڪتابن ۾ اچي ٿو هڪڙي ڏينهن جناب ابوبڪر صديق فرمايو، مان ابوبڪر صديق کي ٽي شيون ڏاڍيون پياريون هن. ٽي شيون ڏاڍيون پياريون هن، ٽي شيون ڏاڍيون وڻنديون هن، منهنجي دل چوندي آ اهي ٽي شيون ٿين ڪهڙي؟ هڪڙي شيء ته مال مان ابوبڪر صديق جو هجي، ان کي خرچ ڪرڻ جي لاء هٿ مديني جي مير جا هجن، ٻي شيء سڻو ابوبڪر ٿو فرمائي اکيون منهنجون هجن، چهرو مديني جي مير جو هجي ته ابوبڪر ديدار ڪندو رهي ۽ ٽين شيء جناب صديق اڪبر ٿو فرمائي نياڻي مان ابوبڪر صديق جي هجي اها راڻي مديني جي مير جي هجي. ڏاڍيان ته چئو سبحان الله. ڪنهن چوڻ واري چيو نه ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. اور ان ڪي نقش قدم سي اصول بنتي هين. اري غافل مجھ سي ابوبڪر صديق ڪي شان نه پوڇ. جن ڪي گهر سي دولها خود رسول بنتي هين. تڳواڻي وارو اڄ مون سان واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء توهان سان حضرات صحابه ڪرام جي عزت ڪنداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ صحابه ڪرام جو ادب ڪنداسين، احترام ڪنداسين انشاء الله. اڄ مون سان واعدو ڪيو ته اهي صحابه جن لاء رب فرمايو هو رضي الله عنهم ورضو عنه، منهنجا محبوب مان الله تنهنجي صحابه کان راضي ٿي ويم، تنهنجا صحابه مان الله کان راضي ٿي ويا، الله جو قسم جن کان رب راضي تو پھر دنيا ۾ ڪيا ڪري گا قاضي. مسلمانو اچو ته گڏجي ڪري الله جو پاڪ قرآن پڙهون، الله جي پاڪ قرآن کي سمجهون، الله جي پاڪ قرآن جي حڪمن جي مطابق پنهنجي زندگي گذاريون. اڄ مون سان واعدو ڪيو ته انشاء الله توهان سان مديني جي مير جي وارثن، صحابه جي غلامن، عالمن جي به عزت ڪنداسين انشاء الله. ڇو ته مديني جي مير فرمايو، العلماء ورثة الانبياء، عالم نبين جا وارث آهن ۽ مديني جي مير فرمايو، المرء مع من احب، دنيا ۾ جيڪو جنهن سان محبت ڪندو، پيار ڪندو، قيامت جي ڏهاڙي اهو ان سان گڏ هوندو. مان دعا ٿو ڪيان الله تبارڪ و تعالي توهان سان جي هن حاضري کي قبول فرمائي، الله تبارڪ و تعالي توهان سان کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. مان جيڪو چيم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي. ملاقات باقي واخر دعوانا ان الحمد لله رب العالمين.